السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. الشيخ شمس الدين، راك في حصة انصحوني وجاك اتصال. الو، قسم، قسامة واسمه؟ قسامة. اعطونا اسمه، مهم قسامة من الغامبيا. من غامبيا، بكاري قسامة، بكاري قسامة، مش راح نقول الله يبارك وما معليش. بكاري قسامة من غامبيا، شيخ شمس الدين، وحب يستفتيك حول الفلوس اللي داهم في الماتش تاع الجزائر والكاميرون هنا في البليده. هذا ما فتواك يا شيخ؟ هذا الحاكم الذي حكم. طبعا، اعطونا هاوليك. هذا. ها هذا الكلاسيكو. أنا هذا الرجل سأقول له: بما أن اسمك قسامة فأسأل الله أن يقسم ظهرك، لأنه هو أصلا اسمه قسامة، لأن هذا رجل ظالم، هذا ظلم الشعب الجزائري. لازم يتسجل في التاريخ الجزائري أن هذا الحاكم كان ظالما وحكم ظلما، وكل الناس ترى بأعينها أنه كان ظالما. أسأل الله أن يقسم ظهره. الناس حزنت ظلما. شوف، نقول لك حاجة يا صديقي، الانهزام بشرف شرف، كي ننهزم بشرف شرف. انا اعوذ بالله من ان انتصر بالرشوة وبالباطل، بصح كي تنهزم بشرف وتستحق هذاك الانهزام، هذا الشرف في حد ذاته. لكن هذا الرجل عمل على ان ينهزم الشعب الجزائري. انا نقول الشعب لاننا ماهيش قضية كره قدم، لان ماهيش لعبه. الناس يقول لك لعبه، ماهيش لعبه هذه، يطلع حكومات ويطيح حكومات. العلام قضية اعلام. هذا الرجل دار كل جهده باش يسقط العلم الجزائري على ارضه ظلما وعدوانا، فانا اسال الله ان يقسم ظهره، والله نخلي له دعوه شر باذن الله. امين.